السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام ءِ توکا من شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مرچاں ٹک ٹاک ءَ آس روک کتا۔ ٹک ٹاک سک کام ایں۔ ٹک ٹاک ہما پلیٹ فارم ایں، بازینے وتا ظاہر کنگ ءَ۔ مرچی جو منی مہمان آں، آیاں بھی ٹک ٹاک ءِ توکا آس روک کتا۔ ٹک ٹاک ءِ ذریعہ پورا دنیا زان۔ مرچی کہ جو منی مہمان ایں، کوئی تعارف ءِ محتاج نہیں۔ ایرا گولو، ایرا باز باز منت وار تئی کہ تو منی پروگرام ءَ اتکے۔ Thank you so much. السلام علیکم، چون ئے، جوڑ ئے، وش ئے؟ شکر الحمدللہ۔ گولو، تئی بھی منت وار کہ تو منی پروگرام ءَ اتکے۔ Thank you so much، منت وار تئی من۔ ایرا، ترا ٹک ٹاک ءِ شوق چون بیتا؟ ترا چے ٹائم ءَ تو ٹک ٹاک گونے؟ اچھا، منا اصلا ٹک ٹاک ءِ شوق نہ بیتا، ما وت ٹی وی ہوسٹ آں، مارننگ شو ہوسٹ آں نا، اچھا۔ سندھی چینلز توکا۔ گڑا اچانک مئے یک فوڈ پانڈا سروس ایں، سو ہمائی توکا منی کرا ہپت ہشت جنک ورکر آں نا، ہمائی توکا گولو بھی منی ورکرے بیتا۔ اچھا۔ گڑا یک روچے انچو کمو جنگ منگ ءَ، ما ایشی ءَ نقلی نقلی ویڈیو ریکارڈ کو نا۔ اچھا۔ ما ایشی ءَ دھمکی داں کہ ترا پتہ اے ویڈیو ما ٹک ٹاک ءَ دیاں۔ اے نہ باجی ترا منی مات ءِ قسم ایں، باجی ترا ایشی ءِ قسم ایں، باجی مئے خاندان والا ہبر کناں۔ اچھا۔ مطلب ہمدا چہ سٹارٹ بیتا۔ اچھا۔ گولو، ترا چون شوق بیتا ٹک ٹاک ءِ؟ ما بیتگ وتی لوگا، منی کزنے بیتا باجی ءِ کرا۔ صحیح، منی کزن ہمودا بڑا، ما فون کتا باجی ءَ من ہبر کرنی۔ صحیح، ایشا باجی ادا نہیں، باجی ادا، باجی ءَ ٹیم نہ ملی۔ او تو صرف یک بری من ہبر پرمین باجی ءِ گوما۔ اچھا۔ ما ملگ لوٹاں۔ گڑا باجی ءَ منی ما ہبر کو، ما خوشی بیتا، ما باجی ءَ گو کہ ما کایاں تئی کرا، باجی ءَ گو بالکل بیا، ہاں۔ تو منی گوار ئے۔ ما شتوں۔ دو سئے روچ ما ہمودا وتی کزن ءِ کرا بیتوں، باجی ءَ مئے گوما کندگ، مزاک، اے ادا اودا ترگ مرگ۔ گڑا منی مات چی جن لوگ ءَ نہ، من گو اناں اماں، منا باجی ءِ گوما باز مزہ پیداک ایں۔ اچھا۔ ما باجی ءَ گو ما تئی گوار آں، ما تئی کرا ہی بیاں۔ واہ۔ پدا منی مات ءَ گو ہبر کو منی مات ءِ گوما باجی ءَ گوشی تئی جنک نیائیگی چوچو منی کرا ہی بی۔ گڑا منی مات ءَ گو منی جنک تئی پونز ایں۔ ہاں۔ ما مرت ءُ زندگ بھی بیتوں، منی طبیعت بھی خراب بی۔ ہاں۔ اے تئی پونز ایں۔ اے تئی پونز ایں، منی جنک ءَ کدی آؤ۔ اچھا، ارے تئی مائنڈ ءَ بیتا کہ ما گولو ءَ زیراں انچو فیمس بئیں ما، شمارا دنیا چاری، دنیا دوست داری۔ اچھا، اچھا، منی کرا نا انچو چار پنچ کیٹیگری دگہ بھی ہستا نا۔ دگہ بھی ہستا؟ ہاں۔ سو، یکے گولو تنی بلوچستان توکا بیتا، یکے پہلا سومل جنکے بیتا سندھی ایں نا۔ گڑا سومل ءِ گونا بھی مطلب سندھی ما انچو ہبر وغیرہ کتا۔ گڑا سومل ءِ گونا، سومل ءَ شوق بیتا کہ ما اسکول بہ واناں، لیکن ترا پتہ ایں اندرونی سندھ ءَ بیسیکلی ما سندھی آں نا، منی مات بلوچ ایں۔ سو گڑا مطلب سومل ءَ گوشتا کہ بھئی باجی من چاہاں من تئی ڈولیں مزنیں ہوسٹ بہ باں، ماڈل بہ باں۔ گڑا آئی پت کمو سخت بیتا، ما آئی پت ءَ گوشتا بچار، ہرچ فیلڈ ءِ توکا شری اور خرابی مردم با۔ بالکل، بالکل۔ صحیح، اگر ما ایجوکیشن ءَ وانیں، اگر ما وتی دست ءِ سرا کہ ما چہ پیم روگے رایا۔ انچو ما روڈ ءِ رایا بھی روے، مارا کسے بھی چڑینت کت کن۔ ہاں۔ لیکن جب تک تو وت مضبوط ئے، کسے ترا ہچ کت نہ کن۔ بالکل، بالکل۔ گڑا مینس کہ سومل بھی انچو ہبر کتے ویڈیو بنائے تھی، بلے مرچی سومل ءَ منا چہ زیادہ فالوور آں اور منا چہ زیادہ یہ لائک وغیرہ۔ گڑا تئی فیملی توکا کسے ترا منع نہ کتے کہ تو چیا ویڈیو بنینے؟ تو آخر ما دیستیں کہ فیمیل اگر ویڈیو بنینا تو بازیں تنقید بیتی، لوگ توکا کسا نہ گوشتا ماما چاچا کہ گولو تو جنکی ئے تو چیا ویڈیو بنینگے، چیا ایرا یکلا کپتگے تو ویڈیو بنینگے، آئیا بل تو مکن۔ بالکل، گوشتگے منا را۔ ما یک ویڈیو اپلوڈ بیت، فوڈ پانڈا ما کار کتگی بیتگی نا، اچھا۔ انگت تک بھی الگ ہے ہما کار میں۔ مذاق مذاق ات کرتا، جب بھی باجی منا ستینتا، گولو، مشتا جی باجی۔ اچھا۔ اور ہمیں یہ سر ما فیمس زیادہ ہی۔ اچھا۔ اور جب بھی باجی منا ستینتا، دگرانی میں کا ہما جنکا اینی ما توجہ ہی نہ داتا۔ واہ۔ گڑا سجی جنکا نشتا، دیکھو باجی اس کے ساتھ ہے، دیکھو اس کے ساتھ فری ہے یہ وہ۔ پھر مشتے زہر ورا باجی، باجی زہر ورا کرنا باجی شی آؤ بلے۔ اچھا، تئی فیملی توکا ترا کسا نہ گوشتا کہ تو چیا ٹک ٹاک بنائے؟ جب کہتے تو بازیں مشا تنقید بھی کہ جنک کے ملک کے ترا دنیا چاری نیٹ آ رہا ہوگا، یہ شر عادت نہیں، شر کار نہیں۔ بالکل۔ اچھا، 2015 منی گنا کم پرابلم بیت، جب نوک نوک من جیسے میڈیا جوائن کو، اچھا۔ گڑا مینس کہ منی ماما زنا باز پرابلم کو کہ چون اے ویڈیو بنائینگے، اے کنگے۔ لیکن من بیسٹ ہوسٹ جب ایوارڈ ملے، گڑا مطلب سجنا فیل بیت کہ آ واقعی ہیرا جو ہما مقام ءِ سرا بیسٹ اے، ٹینشن مکن۔ بس لوگ والے ہمیں گوشتا کہ میں عزت برقرار بکاں اور وتی یک لمٹ ءِ توکا ویڈیوز، وتی لمٹ ءِ توکا شوز بکاں۔ ظاہر ہے، جیسے گوشن نا گلاس آپ اچ پر بے، آپ جب زیادہ رچی آپ ضائع بے۔ انچو کہ ما بھی لمٹ ءَ کراس کنی گڑا ما ضائع بے۔ گلیں چاروکاں، بازیں انچیں فیمیل ہستیں کہ آ منع کنگ بیتگاں کہ شما ٹک ٹاک مہ بنینے، ڈرامہ مہ بنینے۔ وشیں ہبرے کو ایریا۔ اچھا گولو، دنیا توکا چکا نام آ؟ آمنہ، آشا، رخسار، گولو، گولو ترا خبر ہے؟ مرگی ءِ نام ہے۔ ہاں؟ مینا ءِ برات ءِ نام ہے گولو۔ اے گولو تئی نام کئے ایر کتا؟ تئی اصلی نام ہے گولو؟ جی، انا منی اصلی نام ہے گل جبین۔ اچھا، گل۔ پیارا چے گولو گولو کنا۔ اے پیارے سرا کئی جو ترا گولو گوشی؟ یا منی پت زندگ بیتا، یا منی نام ایر کتا بیتا۔ اچھا، پت زندگ بیتا؟ آؤ۔ اچھا، ہمائی گولو۔ منا گولو گولو پیارا چے کتم۔ اچھا، اما چی گوشگے؟ منی مات بھی وفات بیتا اور منی ابو بھی وفات بیتا۔ منی اما 27 سے روچہ وفات بیتا۔ اچھا، چلو، آئیے، اللہ تعالیٰ نے جاگہ جنت کرے۔ آمین۔ ایرا ہر ٹک ٹاک تو بنے نا، ماشاءاللہ، تی گد نوکے نا، نوکے نوکے دوست۔ اے کجا چی کائے کہ سجے دوست والا تی کرے، کجا چی پیدا کا؟ اس کا مطلب سے کسی کرا بلوچی گد نہیں جو تئی کرے، کجا تی کبار پورا۔ اچھا، نا، thank you so much. جیسے کہ تو بھی ماشاءاللہ بیسٹ ایکٹر ہے، لیجنڈ ہے اور بازی کس ترا فالو کا، تئی ڈول بلکہ ما دگہ انچی مردم دیتگا جو تئی ایکٹنگ ہے، تئی کچھ لفظ انچی نم واچ کنا یوٹیوب پا، ٹک ٹاک آ، بازی تئی انچی لفظ مردم آنا کیچ کنا، وہ وتی طور طریقہ ہے نا اپنے نا۔ لیکن بچار ہرچی جو رفیق ہے، آ رفیق ہے۔ بالکل۔ رفیق کے ڈولا کسی بیت نہ کا، اما ہر کسی یک وتی لیول ہے، یک وتی مقام ہے، ٹھیک ہے۔ اور جیسے کہ منا بھی ہر برانڈ جو بھی آ، جیسے کہ اے سوٹ منا را گرائے ہر برکا۔ اچھا۔ گڑا ہر برکا جیسے کہ منا گو ما باندر ہو گیا شوٹا، اچھا۔ شوار ہو گیا۔ گڑا مینس کہ ما ہر شوار رواں، جیسے ثنا سفیناز بھی ما اردو چینل سر رواں، امائنی گدا گرا کنا۔ جیسے نی بلوچی تئی پروگرام آتکگ، گڑا اے ہر برکے ہم نہ ویئر کتا، ونٹر کلیکشن ہے، باز شر کلیکشن ہے، تشنا سردی گرمی دوئینا ویئر کت کنے۔ اور مزے ء برشے آج کل بنارسی کم میں دوچ والا زیادہ چل گئے۔ دیر مکنے، دیر بھی نہیں، لیاری چاکی والا جھٹپٹ مارکیٹ ہے، شاپنگ مال سینٹر، دکان نمبر 38 پلس 32۔ بالکل، ایڈریس بھی شداتے۔ اچھا، ایرا بچہ شما دوئیں ناراض ات، بھی چی ابرے سر شما جنگ کتا، بازینا کمنٹس کتا بیتا کہ شما پبلسٹی واسطہ کنگا اتاں؟ اے نہ، اے نہ، بچار نا، ماشا اے ابرے گولو وت بگشی زیادہ بہتر ہے نا۔ ترا لے لکنی۔ گولو بگوشی، تو بگو پتہ گولو۔ اچھا، ما گوشاں نا۔ اچھا۔ مسئلہ ایشے کہ ما شی گوشتا، اے شروع سٹارٹ بیتا نا، بازی فین آنے ششتا، گولو بیا ما گنا ورگ وار، اچھا۔ یا ما گنا جاگے یا برے، ما تے گنا ویڈیو بنائے چیز۔ اے انچو کوئی جاگے ریسٹورنٹ شتا بیتا۔ اچھا، ترا ٹھیک ہے۔ بغیر پرمیشن۔ ہاں، بلے شتا چے، ایشی وتی لائف ہے، ہر کسی وتی لائف ہے۔ ضروری نہیں گولو منی کرا باؤنڈ ہے، گولو مرضی گولو ہر جاگے شت کا۔ واہ۔ ٹھیک ہے، ما گولو بایا نہ گتا۔ صحیح۔ ٹھیک ہے۔ گڑا ایشی انچو دو سے ویڈیو مردوں نے مس یوز کتگا۔ اچھا۔ کہ مینس کہ گولو مئے گنا جاگہ یتکا ہوٹل ء گولو ما ورگ ورد۔ ہاں۔ بچے گولو جب منی گنا بھی نا، گڑا گولو مردم منی وجہ چی پجا کارا۔ اچھا۔ ٹھیک ہے، چیشے، کجام گولو؟ ہیرا باجی والا گولو۔ ہیرا باجی کجام؟ گولو والا۔ گولو والا۔ نی مردم بچار 2000، 4000 ورگ ما وت بھی وارت کنے۔ اچھا۔ الحمدللہ، اللہ شکر ہے۔ دگہ انچی فضول مردم بیا، ایشی ناما مس یوز بکنا، غلط۔ اے ابر منا وش نہ لگتا۔ من ایشی گو کسی گنا بھی ابر کنگا چی پہلے تو بسوچ بچار، اے نی یک آرٹسٹ ہے تو شمار بھی۔ ایشی یک لیول ہے۔ مگو آ مردم جو ترا گوشن گولو تو اچ نہ، تو چیزیں ہست ہے۔ ہاں۔ آرٹسٹ مزن بھی بھی یا کسان بھی بھی، آرٹسٹ آرٹسٹ ہے۔ آرٹسٹ ہے، بالکل۔ ٹھیک ہے۔ مگو گوشی باجی منا مردم گوشاں، آؤ تو ایشے مگو بول بلی مردم گوشاں۔ ہاں۔ مردمانی کار یا بر کنا۔ گڑا ہمیں وجہ سے میں شنو زار بیتا، گڑا اے یکی اکلا کپت۔ ہاں۔ ایشی گو باجی تو ون پچکا پنجال بریانی ورینے نا؟ جی ہاں۔ ہاں، پنجال تو من بریانی ورینے۔ ہاں۔ بریانی بوتل سرا وشان پہ؟ اچھا، کنٹینیو۔ نا، پنجال بریانی منا باجی وارین تھا، تو منا پگار نہ دا، تو منا اے نہ کو، تو منا، ما ایشی کوئی بھی جواب نہ دا۔ جی، جی۔ ما ایشی ہچ بھی نہ کو۔ نا، اللہ شمارا اور اتفاق بکا۔ اچھا، گولو، چکا خوشی بھی تو روگا، رائے روگا، بازے جنینے، بازے چکی ترا ملی۔ اللہ گولو، اے گولو، ایٹم ترا خوشی بھی ترا آواز دے، سیریس جیسا تو شتے، سالگرے شتے، یا تو گاڑی روگا ترا آواز دے، چکا خوشی بھی ترا؟ بالکل باز خوشی بھی منا را۔ اچھا، اور چی جواب دے؟ منا جواب بھی گولو باجی، مگو، اے چنے ٹینڈر کو۔ اچھا۔ نہ، نہ، ماشاءاللہ، اللہ پاک شمارا باز عزت داتا، دنیا شمارا زان۔ یک ڈائیلاگ شمے منا باز دوست بھی، جیسا کہ تو گوشے گولو، چے کنگے؟ آ، ہمیشہ باجی، نظر کو من گوشاں کہ اے ڈائیلاگ شما پدا بگوشے، گلے چاروکاں انجوائے بکنے شنی، ہمیں ابر منا سک دوست با۔ پدا جیسے لائیو انی شما کنگے تو گولو آواز دے گئے۔ اوکے۔ اچھا، گولو ماتر، اچھا، پہلا برش نا گولو باقاعدہ میں اسکرپٹ دیاں، ایشی گوشاں اچھا۔ کہ ابرن سرا دھیان بہ دے کہ کوئی لفظ میں آؤٹ مہ بے۔ اچھا، ما باقاعدہ گھنٹہ پہلا ایشی سمجھائے نا کہ من ترا اے گوشاں تو منا اے بگو، من ترا اے گوشاں، جیسا کہ بچہ کوئی بھی شما ابری کنے یک میسج ضرور بھی بی۔ بالکل، بالکل۔ وداؤٹ میسج کوئی بھی ویڈیو وائرل نہ بی۔ صحیح، جیسا کہ انی میں گولو ہمارے رفیق پروگرامر ہو گئے یار۔ جی باجی۔ بابا جی باجی، رفیق پروگرامر ہو گئی ہمارا یار۔ جی باجی۔ بیال بیتا ہے۔ مطلب جی تو انچو گوشے، انچو لگے جیسے کسی تلوار داشتا۔ جی باجی۔ اچھا، ارے تو وت بیسیکلی سندھی ہے؟ جی، بالکل سندھی۔ کدی ماڈلنگ ہے، چانس؟ بالکل، ما سندھی سانگانی توکا ماڈلنگ وغیرہ کتا، ہوسٹنگ کتا، ڈراماز کتگا، اور مائی مرادا ARY توکا استے ڈرامہ، علی اکبر پٹھان ایشی ڈائریکٹر ہے، ہمائی توکا ما کار کتا، بالکل۔ اچھا، ایکٹنگ کے شوق استے؟ آؤ، بالکل۔ آؤ۔ اگر اجے دیوگن، سنیل شیٹی، رفیق بلوچ، سائنا چی صاحب ہے، کئی میں خیال گوشی میں استا مدر رفیق اجے دیوگن اچ نے۔ منت وار، منت وار۔ چیا کہ ما زیادہ وتی جب آرٹسٹ نا ما پروموٹ مکنے، اجے دیوگن ور کس کا؟ بالکل، بالکل۔ ٹھیک ہے، ما وتی رفیق کا بکنے زیادہ بہتر ہے نا۔ بولو، ترا ایکٹنگ کے شوق ہے؟ بالکل۔ ہاں؟ بالکل۔ استالے فلم چارے؟ آؤ۔ کون فلم ترا دوست بیتا استالے گیشتر؟ منا کسی فلم دوست نہ با، منا صرف تئی فلم ہی دوست۔ اے وتی پروجیکٹ۔ منا امجد خان و نہیں۔ اے میک اپ جنے تو پتہ ناچ کنے۔ اچھا، ارے دیمے شمے مشن چی ہے؟ دیمے تو چی کنگ لوٹے؟ اچھا، منی تو ہوسٹ ہی آ۔ اچھا، اور ہوسٹنگ ہے باز، مطلب، کریز ہے۔ اور انی ما بھی سوچتا وتی یوٹیوب چینل ہے کہ پچ کنگے، لیکن انگا میں چے نہ بیتا۔ مطلب، منی، مطلب، یوٹیوب پہ توکا انٹرسٹیڈ ہم، ما یوٹیوب پہ چینل ہی بنائیں تھا، لیکن کچھ ٹائم لگی آئی پروسیس ہے توکا۔ گڑا، مطلب، میں جو آئی توکا ایکٹنگ نہ بھی، آئی توکا میں یک NGO سے ہستے ہوپ، اچھا۔ آئی توکا اندرونی سندھ ہے توکا اور بلوچستان ہے توکا ایجوکیشن، اچھا۔ اور بیماری وغیرہ جتنا امریکہ مردمان جیسے میں ہیلپ کنے، ما چاہے کہ ما امانی ویڈیو ببنائیں اپلوڈ بکنے۔ واہ۔ بعضی مردم گوشگن کہ شما ویڈیو چی بنائیں؟ ما ویڈیو دکھاوے واسطہ نہ بنائیں، ویڈیو ما ہمیشہ بنائیں تاکہ اگر NGOs ما اگر دگرانی چی ہیلپ کنے، گو شما توکا بھی کمو مطلب فیل بی بی کہ واقعی مردمانی مدد کنگ لوٹی۔ باز بڑا ہے۔ بس۔ چینل نام چی سوچتا تو؟ نام چی؟ چینل نام استے HW۔ HW۔ جی۔ گل چاروکاں، چینل نام گولو بھی ہوتی دا، ایریا بھی دا، تو برو تو وزٹ کنے، سروے لازم انت بکنے۔ بازیں نے سوچگیں کہ ما جہازے بنینا، ریلے بنینا، تو نوکی یوٹیوب چینلے بنینا۔ اے نا مسئلہ چی چے کہ من سوشل میڈیا تو زیادہ ایکٹیو نہ آں نا۔ اچھا۔ اور آج کل زیادہ سوشل میڈیا زیادہ ہے۔ ما زیادہ مطلب وتی سندھی ریجنل ہمیں کا چینل ہمائن تو کا زیادہ چیا۔ اور انی مطلب سوشل میڈیا، ما انسٹاگرام 2 ہفتہ پہلے بنائینتا۔ اچھا، اچھا۔ جی، ما انسٹاگرام وغیرہ ہچ بھی یوز نہ کتا۔ اچھا، گولو مرچا تو گار ٹک ٹاک چی وجہ چی ہے؟ تی موبائل پرشتا؟ ہاں؟ یا ترا شخص سرائے چی ہے؟ مطلب تو لیا گئے تو گار کافی ٹائم ہے۔ بس ما باجی اشگو، باجی ما I D بنائینتم نی، I D در نہیں آئی گئی۔ اچھا گولو، تو نا یار ٹک ٹاک بنینے تا، تی وتی پرسنل I D ہستی ٹک ٹاک ہے؟ بالکل۔ کجے؟ منی I D 1 ملین بیتگ، بلے بینڈ کت منی۔ چی بیتا؟ رپورٹ جتا منارا۔ رپورٹ؟ I D آؤ منی بینڈ کت۔ I D زنا ایکسرا بیتا؟ بس منی I D دیما روگا بیتا۔ چی مسئلہ بیتا؟ میدہ خراب بیتا I D? من کہ استاد میدہ خراب بیتا۔ تو آگا کا بیتا I D? آؤ سی I D آگا۔ مانی نوکے I D بلنتا، I D کمو باز لگے منی، من بار بار باجی تئی بغیر منی I D نہیں لگے۔ اچھا، بلے چاروکاں، ہرچی جو گولو دوست داری، چاروک انتی، نوکی I D یہ بنے تا، I D نام مشا تو بگوش تاکہ ترا مردم فالو بکنا۔ گل جبین گولو۔ ہاں؟ گل جبین گولو۔ گل جبین گولو۔ برو دا سرچ کنے، وزٹ بکنے، گولو حوصلہ افزائی بدیتا۔ اور باز باز شریں ٹک ٹاکرے ماشاءاللہ، فنی ہے باز۔ ترا مطلب تو شی اسکرپٹ دے۔ بالکل۔ انا ماشاءاللہ، ارے ترا یعنی چمکے، بالکل۔ ارے ترا ظاہر کو۔ بالکل۔ ارے بالائے بھلائیں محنت ہے تی واسطہ۔ اور منا کسی زانتا بھی نہ کہ میں کہوں۔ ہاں؟ حقیقت۔ چیا؟ کہ ما باجی ءِ کرا شتو، اللہ علاوہ اور باجی علاوہ، باجی ہمنی ویڈیو بلنتگتا کہ ما بلن باجی منی لوگ والا بر کنا۔ گولے رفیق ءِ خبرے منا یاد کہ 5 روپیہ میں کا تعریف بھی نہیں زیادہ مکا۔ انی میں بال گرا۔ بولو مرچی ارے تے گنا بے ایمانی کتا۔ بگو چیا؟ ہاں۔ وت بچا چکا میک اپ کتا۔ ترا کدی جتگی سرکی؟ من دوست نہ بھی، ما میک اپ زیادہ نہ جنا۔ اے، سرکی بھی ما انی بات۔ انی زبردستی من جتا۔ واہ، واہ۔ تماشی باجی کی رائے شادی ہے۔ کمو نکن پالش بجا، کمو ترا صحیح بکا، تو رائے مردمانی ما ملے، کمو تی میں، باجی ما میک اپ نہ جنا، من بل باجی تم نے چیا نہیں لے۔ اسی ترا گوشا نہ بولو۔ جی، جی، باجی، ہاں، بیا وات بجا، من سرکی جنک بھی نہیں۔ بچار ما جو ہمیں فیلڈ توکا ہے نا، ایشی توکا ہمیں کم اسٹینڈرڈ بھی، ہمیں کم گروم کنے، ہمیں کم لیول بھی۔ پتہ ہے، آج کل اگر تو ہمیں کم دیمے مردم ترا ڈل ظاہر کنے، چشی، ایشی کر، اچی ہچ بھی نہیں۔ ہاں۔ ہچ بھی نہیں۔ حالانکہ ہمائی سب کچھ کہ جو ہمائی ما گوشی آئی ہچ نہیں۔ میں شوشا ترا گروم کاں و ترا مطلب جاگہ کسی کو ملے ہوتی پرسنالٹی سے۔ بچے غریبی عیب نہیں۔ بے شک۔ لیکن چل بیگ تو عیب ہے نا۔ چلی بیگ تو عیب ہے۔ آدھے کے دن بوشتی جو لیڈیز کرتے گھنٹہ گھنٹہ شبک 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 شبک۔ اے نا گولو، گھنٹے کی ضرورت ہی نہیں۔ گولو اگر نارمل فیئر اینڈ لولی یا لائٹ بلش آن بجا، ایشی ہمیں ضرورت ہے۔ اور یہ بیبی لک کے فی الحال ایشی باز ہیوی میک اپ بھی ضرورت نہیں۔ ترا بازیں فیمیل ٹک ٹاکر ہستاں، آئی وتی رابطہ سلام دعا ہستے؟ ہاں، بالکل، اور کافی سارا مردم جو مطلب انچو منا دوست داراں اور مارا شمع گنا ملاقات بکائیں یا نا، لیکن میں کس پجا نہیں آ رہا نا۔ گڑا اور چو مطلب منا ہی ٹک ٹاک کے حد تک میں ہی پجا کرا، آئی فیملی بیک گراؤنڈ من وہ پجا نہیں آ رہا نا۔ اچھا گلو، ما اشکتا ترا گانا بھی شوق است، تو گانا بھی جنا؟ بالکل، منی پت وت گلوکاری بیتا۔ تی پت وت گلوکاری بیتا؟ بالکل۔ بلو۔ چلو بھائی، گانے بھی گلے چارو کو۔ گلو آواز تو اشکنے، آواز چونے، گانے بھی گلو گلو۔ برو کسی بہو دوسا، منی کتا چیے تو گو منا زارے۔ رفیق بھائی دیما و کڈے۔ شرے تو کو کڈے منو کی کپ گیا۔ ماشاءاللہ گلو، تی آواز انچو سے نا، دو دفعہ گانے تو میں اشکنا نا، منا ملیریا تو پکا گری۔ اچھا یار، بازیں جاگہ ما دیستا، بازیں ٹک ٹاکران سرا تنقید بھی بیتا، زیادہ تر فیمیلانی، کہ شما ویڈیو بنینگے، شما سریک سرا نے، اے جاگہ ظاہر ہے، آ جاگہ ظاہر ہے، شما چے کنگے تا، اشاں تو چے گوشے؟ بچار، شمارا انچو دوست با، شما یک یک چیز فوکس کرنے چارتا، لیکن جو مین چیز آ ایکٹنگ کرنے، شما آئی سرا غور نہ کنے، شما عیب کشے۔ اما کدی بھی دیمی مردمی تو کہ شری پٹگ کی کوشش نہ کنے، ما آئی عیبانا زیادہ نمایاں کنے۔ شی اے چیز غلط کتا، شی آ چیز غلط۔ شما مردمانا اپریشیٹ بکنے کہ چلو ٹھیک، پیار سرا بکشے۔ یار اے چیز جو نا کمو غلط بیتا، اگر تو شی بہتر کت کتگا، بلے اے سٹائل تو بکتے، دیمی مردم شی واقعی منا سمجھائینگے۔ گلے چاروکاں، ارے بلائیں ہبرے کو۔ واقعی اگر چیزے ما برائی گندے گی، یہ پیار سرا ما سمجھینے کہ اے چیزا لالا منی گوار، اما ابا مکن۔ لیکن ما ہما چیزا انچو نفرت سرا گوشی کہ آئی اگر ما بگوشی یا گنتر نہ کنتی۔ تو کو بھی بے پٹے، کامی انچو میں باز ہاں۔ تیرا ماشاءاللہ تو بلوچانی شلپا شیٹی ہے۔ تیرا ماڈلنگ شوق بیتا؟ بالکل، جیسے کہ میں سندھیانی ماہرہ خان ہاں۔ ماڈلنگ بیتا، ما بازی مطلب سندھی سانگ ان سر ماڈلنگ کتا۔ اچھا، آفر بیتا؟ آفر بیتا نا، ما کتا، منی آن ایئر ہاں، بالکل۔ اچھا، ماشاءاللہ۔ بلوچی بھی ہستے، لیکن میں سنگران پجا نہیں آ رہا نا۔ بازی کسے ایشی میں گانے سر سانگ بکاں، لیکن آستے آستے ما ہمیں کا وتی بلوچی آرٹسٹ آئے نا پجا کارگ لگاں، گڑا انشاءاللہ شما گنا بھی کار کریں۔ بالکل، بالکل، میں پروگرام واد ہلاس بیگیں گلے چاروکاں۔ یرا نیو جنریشن جو ٹک ٹاک بنینگے آئے تو چے میسج دے؟ صحیح، منا چی زیادہ سمجھدار ہاں، لیکن کلے کوئی بھی ٹک ٹاک بنانا ہوتی، ٹک ٹاک کا یک میسج بکنے کہ شما ٹک ٹاک کا چی کس فائدہ چست بہ بی۔ چوشی کار مکنے کہ باند شما مات پتانی سر جال بہ بی۔ ایکٹر بنگے، دیما بڑگی، محنت بکنے، سب سے بیسٹ راستہ ہے۔ گولو، جی۔ تو نیو جنریشن چی میسج دے؟ نوکی جو ٹک ٹاکر ہیں۔ بازی نے تی چارو کہ اللہ باجی چو مکا بو انگو انگو، تو چی میسج دے؟ میں نے میسج کنے کہ شر ٹک ٹاک بہ برینا، صحیح دیما بہ بڑنتی۔ من دیما اتی گوشت کت نہ کت۔ دیما دگہ تو چیز دیما تو گو دگہ انگت دیما تو۔ دیما بلکہ پتہ کڈے۔ دیما کڈ نہیں۔ تو بس پٹھان والا راہ چلو تو خدائی پہ چو طرح۔ بولے چلو کم میں پروگرام واد ہلاس بیت۔ انشاءاللہ دگہ پروگرامی دگہ مہمانی گنا ملے۔ سلامت بات۔